هاڻي مان سکر فقير کي هڪڙي همراهه مان کي جو ڪربلا ٻڌاء. منهنجا رب مان مصروف آهيان ڏاڍو مان پڄي نه ٿو سگهان شادين جا پروگرام. هاڻي ته مون ڳائڻن کي به گهر ويهاري ڇڏيو. پر زردارين جون ٽي شاديون ٽي ٽنهين ۾ مان تڪي رکئي. هل ملا ۽ مال جيڪو مليو اهو ته نٿو ٻڌائي. ڇو ته زرداري. شابس سائين جماعت جا ته ناهن پر هر شادي ۾ منهنجو بيان ڪرائيندا ڏاڍيان نٿا دوست مال مون کي ٿو ملي سڙو توهان جا لائيندا ڏاڍيان چئو مان ان کي چيو يار مان پڄي نه هاڻي ايف I اي جو ڊائريڪٽر اڳلو جيڪو بشير ميمڻ ان مان کي گهراء هي ان کي مان مون چيو سائين ڪربلا مان ٻه سبق وڏا مليا ٻه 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 چي ڪهڙا مون چيو پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو، ٻيو سبق بيبين پردو نه ڇڏيو. خدا جو قسم آ مون کي نرڙ تي چمي ڏئي منهنجي پٺي ٺپي چي مولانا تو جهڙي ڪربلا مان کي ڪنهن نه ٻڌائي هي هي علي اصغر قربان علي اڪبر قربان گهوٽ قاسم قربان عباس جا بازو ڪٽجي ويا 72 ساٿي ڪٽيا پيا چي ٿو شمرا مان کي ٻچا پيارا ناهن حسين کي رب جي نماز پياري. ڪيا جلوه ڪربلا مين دکا جا حسين ني. سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين. هاڻي اسان ڊاڪٽر صاحب ياد ۾ جلسو ڪيو حيدرآباد جلسو ختم ٿيو هڪڙو ماڻهو روئي پيو رڙيون رهبر مون چيو ڇو ٿو روئين؟ چيائين سائين مان تان جمعيت جو ناهيان تان جي فرقي جو ناهيان مون چيو ڇو ٿو روئين؟ چيائين ڊاڪٽر جي شهادت کان پوء پڪ پئي آ حسيني قافلو جمعيت وارن جو مون چيو ڪيئن؟ چيائين اسان جو مولا حسين شهيد ٿيو ته به سر سجدي ۾ تان جو ڊاڪٽر شهيد ٿيو ته به سر سجدي ۾. نيزي تي سردار قرآن اسان مولوي به پڙهندا ايڪو سائونڊ گهرايو شاميانا هڻايو ديڳيون لايو اسٽيج ٺاهيو پر مولا علي جي ٻچڙن ڪيئن قرآن پڙهيو نيزي تي سر ٿا زبان پر ٿي آيت قرآن اس طرح سنايا حسين. بس مان روزي تي اچان. شام جو جنهن مهل دسترخوان تي اچي ويهون ٿا روزي کولڻ لاء ماني پئي آ، شربت، ملڪ روز، پڪوڙا، سم 5 منٽ پيا آهن روزي کولڻ ۾. رب فرشتن کي ٿو چئي، لاڙڪاڻي جي مسجد جو منظر ته ڏسو، سڄو ڏينهن اڃ بک ڪاٽي اٿئون، مئي جو مهينو، اپريل جو مهينو، ايڏي اڃ لڳي اٿن جو چپ ويٺا ٿا چٽن. شربت نه ٿا ڪن، ڇو فرشتا؟ ملائڪ ٿا چون رب هي نفس جا بندا ڪونهن، هي تو رب جا بندا. نفس ڪتي کي ڪهڻ لاء ته روزو رکيو اٿئون. ڇو ته نفس جي سزا روزو. ڀٽائيء ڏي خط آيو، لطيف ڏي، ته ماري ڪٽي مون هن هن وحشت سان وس ڪيا، تان سيگاريس تون، منهنجي سواري سو نه ڪيو. لطيف، نفس ڪتو نه ٿو سڌري، تون ڪا ٽل ڏس. لطيف چاچو، آڌو کارو ان، ٿورو گاهه ڏيس، آڌيء استغفار جو، گاس گهرڪنو هڻيس، توبه ڪل، تاڙ تڙا، حقيقت هنو، توڪل تنگ ڀريس، ان الله مع الصابرين، اي وات الياڻ ڏيس. لا حول ولا قوت الا بالله جو چابڪ چکائي پوء محبت جي ميدان ۾ ٿورڙو ٽهلائي ان ريت هلائيس ته سڌو ٿي سيد جو وڃي. هيڏا بانگ بانگ ٿو ڏي الله اڪبر الله اڪبر. روزائت کارڪ ٿو کڻي چئي ٿو اللهم اني لڪ صمت وبڪ آمنت وعليڪ توڪلت. هي هي رب ٿو چئي فرشتو رات روزي تي اٿيو سڀ دعا معاف ڪيامانس هاڻي روزو کولي پيو جيڪا دعا گهرندو مان رب عرش تي قبول ڪندومانس. روزي کولڻ مهل دعا قبول ٿيندي آ. توهان وري تنهن مهل وڙهندا آهيو ويٺا مون کي سمبوسا ڪونه ڏنئي مون کي پڪوڙا تو پڪوڙا لاء روزو رکيو ملائڪ لهي آيا آهن دعا ڪن ٿا اسان آمين چئون لاڙڪاڻي وارا پڪوڙن تي ويٺا. قرآن نازل ٿيو رمضان ۾، مڪو فتح ٿيو رمضان ۾، جنگ بدر لڳي رمضان ۾، وري شب قدر. حضرت عمر ميٽنگ ڪوٺائي، پڇيائين ته قدر ڪڏهن آ؟ ڪنهن چيو 21، ڪنهن چيو 22، ڪنهن چيو 23. منهنجو مولا علي اٿي بيٺو، چي عمر قدر 27 آ. ڪاڏانهن نه ٿا چئو، چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. اسان حيدر جا، اسان حيدر جا، اسان حيدر. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان پيار. جنهن جو آل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تن چڙهيلن کان اسين ڌار آهيون. بس ڪر ڪچڙو. جو مولا علي اٿي بيٺو، چيو عمر بس ڪيان. منهنجو مولا علي اٿي بيٺو، چيو عمر قدر 27 آ. چي ڪيئن ڀلا؟ چي عمر مان علي ڏي ٻه دليل وڏا آهن. ٻه، ٻه، قدر 27 آ. ٻه دليل ڪهڙا؟ چي ٻڌاء. چي مان علي ڏٺو آ ته رب کي ستن جو انگ ڏاڍو پيارو. چي ڪيئن؟ چي رب آسمان پيدا ڪيا ته به ست. زمينون پيدا ڪيائين ته به ست، ڪعبة الله جي طواف جا چڪر به ست، صفا مروه تي ڊوڙڻ جا چڪر به ست، جهنم جا دروازا به ست، الحمد ۾ آيتون به ست، قرآن پاڪ ۾ حاميم سان شروع ٿيل سورتون به ست، قرآن جون منزلون به آهن ست.